بسم اللہ الرحمن الرحیم۔ معزز صحافی دوستاں، شما ہر وقتا مئے مسئلہ و جنجالاں، مئے معاملاتاں دیما کارے، دنیا ءِ دیما پیش کنے، یک خدمتے شما کنگا ئے، قوم ءِ واسطہ یک قربانی دیگا ئے۔ ما ہر وقتا شمئے شکر گزاراں کہ علاقانی توکا ہر چوڑیں اڑے جنجالے مسئلہ بی، شما آ مسئلہ دیما کارے۔ و مسئلہ ہما وقتا حل باں کہ آ دیما کاہاں، آ زانگ باں، گندگ باں، آ ہما وقتا گڑا حل باں۔ و مسئلہانی دیما آروک، معاملاتانا ہائی لائٹ کنوک شما مئے صحافی دوست ءُ برات ءُ کس ءُ عزیز ءُ چک ءُ۔ مرچی مئے اے پریس کانفرنس ءِ مقصد مراد مئے یک علاقائی اڑ و جنجالے کہ ما چہ تجابان ءِ میتگا ما نندوکیں درائیں مردم کہ اتکگاں مرچی پریس کانفرنس ءَ موجود آں۔ تو مئے اودا یک کستیں گوستگیں سالا چہ یک مسئلہ شروع بوتا، اے مسئلہ دیما روگا ایں۔ آ مسئلہ اے وڑا بوتا کہ گوستگیں سالا 24 اگست ءَ 2023 ءَ یک سوری پروگرامے ءِ سرا مئے یک نوجوانے شہید کنگ بوتا، دلاور واحد بخش ءِ نام ءَ۔ و آئی ءِ شہادت ءَ چہ یک ہفتگے رند مئے دو کسانیں گونڈو کہ آنی عمر غالباً ہمے 15 و 16 سال ءِ بوتگاں۔ یکے نام میر خان ولد مومن اور یکے نام قاسم ولد عبدالصمد۔ آ اود چہ اے دوئیں گونڈو مسنگ بوتگاں۔ تو پدا ما باز تچ و تاک کتگ و کوشش کتگ کہ مئے گونڈو مئے دستا بیاہاں و گونڈو بازیاب بباں۔ تو ہمے دورانا انو کہ استیں 23 جون 2024 ءَ ہمے یکیں فیملی ءِ پدا یک مردمے کہ ٹھیکیدار جمال نور آئی ءِ نام بوتا اور محمد نور ءِ چک بوتا۔ آ ادا آپسرا کہ استیں وتی ہمے ٹھیکہانی کار روزگارا مصروف بوتا و یک شپے ءَ چہ کارا وتی فارغ بوتا و لوگا روگا بوتا و راہ ءِ دیما آ کہ استیں جنگ و شہید کنگ بوتا۔ تو اے کہ استیں دومی شہادت بوتا کہ فیملی ءِ۔ ایشی ءَ چہ رند پدا انو لیٹسٹ مئے 11 ماہ ءِ 19 تاریخ ءَ جمال ءِ کستریں برات مراد جان ادا تربت ءَ آپسر ءَ چہ جوسک ءَ وتی دکان ءَ نندوک بوتا۔ تو دکان ءَ کہ استیں آئی ءَ را کہ استیں مسلح مردم اتکا و جتا و شہید کنگ ءِ کوشش کتا، بلے آ اللہ ءَ بچارینتا، زخمی بوتا، چار تیر آئی ءَ لگتا و اے وقت ءَ کراچی ءَ کہ استیں زیر علاج انت۔ تو اے مسلسل یکیں فیملی ءَ گوں اے واقعہ بوگا آں و اے کہ استیں ہما مطلب اے فیملی ہم کہ استیں مئے شہید ڈی سی ذاکر ءِ کہ استیں فیملی ءِ، آئی ءِ رشتہ دار و خاص و عزیز انت۔ تو لہذا اے سلسلہ مرچی مئے گوں ڈپٹی کمشنر صاحب ہم یک میٹنگے بوتا، ما ڈپٹی کمشنر صاحب ءَ را گوشتا، ریکویسٹ کتا کہ تو شما تحقیقات بکنے کہ ہمے مردم کہ مئے جنگ بوگا ہاں، اے کجام کئے ایشاں جنگا انت؟ شما وتی انٹیلیجنس ادارانی ذریعہ، وتی کہ استیں سورسانی ذریعہ کہ استیں مئے قاتلانی کہ استیں شما پٹ و پولا بکنے۔ اور دومی کہ استیں اے دو گونڈو کہ مسنگاں، اے گونڈوان کہ استیں بازیاب کنگ ءِ واسطہ شما جد و جہد بکنے و کوشش بکنے۔ ڈی سی صاحب ءَ شاباشیں، آئی ءَ مارا باز ریسپانس داتا۔ و مئے گوں ما میٹنگ ءَ کہ استیں تسلی ءَ گوں مئے حال احوال گپتگاں و مارا کہ استیں دلبڈی داتا کہ مئے شمئے معاملہ ءَ دیما بریں۔ شمئے منتواراں۔ کہ مردم گوشی کہ کسے ءَ ایکسپٹ کتا، پرچہ مئے علاقہ پیشا دلاور ءَ چہ ساری بھی چار و پنچ قتل بوتا، بلے آ قتلاناں کہ استیں مختلف تنظیماں ایکسپٹ کتا کہ آہاں زرتگاں ایشانی ذمہ واری، بلے دلاور ءِ کہ استیں قتل ءِ ذمہ واری کسے ءَ نہ زرتگاں۔ تو ما تو ہمے واسطہ تو مرچی ڈی سی صاحب ءِ کرا شتگ اتاں کہ تو ایشی ءِ تحقیقات ءَ بکن، ہاں۔ اچھا، ڈی سی ذاکر صاحب اور مطلب دلاور کہ استیں کزن وت مہ وتا نا۔ ٹھیک ہے نا؟ اور ٹھیکیدار جمال ہم کہ استیں پدا اے دوئینانی کزن ایں۔ انو اے کہ جنگ بوتا مراد جان، اے پدا کہ استیں ٹھیکیدار جمال ءِ برات ایں۔ و آ گونڈو کہ گاراں، آ پدا کہ استیں ٹھیکیدار جمال ءِ کہ استیں یکے برازتکے و یکے کہ پیسرا گو انتظامیہ سر ما و ہمے درائیں سینیریو، ہمے صورتحال آئی دیما ایر کو کہ اے مئے گوما یک معاملہ بوگائیں، شما بحیثیت علاقہ انتظامی سربراہ شما مئے گوما کمک و تعاون بکنے و اے کہ استے مسئلہ ءَ مارا کہ استے نتیجہ ءَ در بگیجے بدیے اور مئے گونڈواں کہ استے بازیاب بکنے۔ تو آئی ءَ مئے گوما شریں اندازے ءَ میٹنگ بھی کو، مئے کہ استے مارا مئے حوصلہ افزائی کو، مارا کہ استے دلبڈی دا کہ شمئے معاملہ ءَ دیما۔ سر، ہما گوشتگ کہ میڈیا ذریعہ آن ہمیں گوشاں کہ اگاں اے مردمانی آنی گوما کجام بھی قصد و ضد و کنتی ہستے، آ وتی ءَ ظاہر بکناں۔ ٹھیک ہے نا؟ پرچہ کہ ظاہر صورتا اے ہما مردماں کہ نہ ایشانا کسی ءَ بیرے گوں، نہ ایشانا کسی ءَ دینے گوں، نہ ایشاں کسی ءَ مالے زرے وارتا، نہ کسی ءَ زمینے برتا، نہ کسی ءَ کسی دگہ عزت ءِ سرا دست چست کتا۔ ہچ اے وڑیں چیزے مئے نظرا گندگا نئے، ما ہمے یکیں بازار ءِ نندوکیں مردم۔ باقی آ مردم کہ ایشانی سرا اٹیک کنگا آں بار بار، آ وتی گپا بجنن کہ آہانی ایشانی گوں چے مسئلہ۔